عليكم نفتتحوا الكونفرنس بريس اليوم اللي تخص قرار غلق مخيم شوشة، واللي موقفنا واضح كمنتدى التونسي حقوق الإقتصادية والاجتماعية انه مهما كانت دوافع ومهما كانت الاسباب ثم ناس قاعده تعاني، ثم مأساة انسانيه قاعده صايره في المخيم. نقطه ثانيه لازمنا، وهذا موقفنا زاد موقف واضح، انه رغم انه البلاد تمر بحاله انتقاليه، ورغم انه اليوم معناتها برشا مواضيع مهمه كيما معناتها الدستور، كيما اللي صار درييرمون في الشعاملي، كيما اللي صار مشاكل يوميه اللي نجم تكون تصير، الا انه بالنسبه لنا اللاجئين في شوشه عندهم حق علينا. وباسم وقت نحكيو على حقوق الانسان ونحكيو على دروا هيومان، ما ثماش تجزئه في الحكايه هذه، وما ثماش تونسي مش تونسي. وهذا موقفنا المبدئي والواضح من المساله. اليوم اخترنا انه يكون ممثلين من مخيم شوشه يكونوا موجودين، كما زاد باش يحكيو على الوضعيه العامه اللي موجوده في المخيم، باش يحكيو على مطالبهم زاده، باش يحكيو على المطالب وعلى يشرحوا لنا اكثر الوضعيه الموجوده. باش نحيل الكلمه الزميل نيكانور المسؤول على الهجره في المنتدى التونسي للحقوق الاقتصاديه والاجتماعيه، ثم بعد باش نحكيو نمد الكلمه الممثلين على اللاجئين اللي جاوا من مخيم شوشه، خديجه وعماد وبرايت وعثمان من السودان. نحيل الكلمه الاولى لنيكانور باش يحكينا على الوضعيه العامه، السيتياسيون جينيرال اللي ريفونديكاسيون دو الاف تي دي اس بعد سويت ا لا ديسيزيون de HCR de fermer le camp des réfugiés في شوشة. أهلا وسهلا بكم. أنا نيكانور عون من قسم الهجرة المنتدى التونسي للحقوق الاقتصادية والاجتماعية. أنا آسف، أنا باش نتكلم باللغة الفرنسية على خاطر في الحقيقة ما نتكلمش اللغة العربية بالكلام. Donc aujourd'hui, on fait une conférence de presse sur la fermeture du camp de Choucha. Ce n'est pas parce qu'on veut que les réfugiés continuent de vivre dans un camp. Je vais juste rapidement donner deux actualités de cette semaine qu'on risque de voir se produire si on ne trouve pas de solution pour les gens qui habitent dans ce camp qu'on ferme. Le week-end dernier, il y a un bateau qui est arrivé à Zarzis. Il s'agissait de réfugiés subsahariens qui étaient partis de la Libye. Le bateau était vide parce que tout le monde était mort dedans, pendant que le bateau était à la dérive. Cette semaine, à l'Ariana, il y a eu l'arrestation de 7 personnes. On les a accompagnées au tribunal, simplement parce qu'elles n'avaient pas les bons papiers pour résider en Tunisie. On risque, si on ne trouve pas des solutions rapidement pour les gens qui sont à Choucha, de les pousser à prendre la mer, où ils risquent de mourir, de les pousser à se maintenir irrégulièrement en Tunisie et à être arrêtés, ou de les pousser à aller en Libye, où on connaît tous les risques qu'il y a d'esclavage, de mauvais traitement, d'arrestation arbitraire. Il reste aujourd'hui plusieurs centaines de personnes dans le camp. Certaines personnes n'ont pas de statut de réfugié, d'autres personnes ont un statut de réfugié. Dans les deux cas, ça ne leur donne pas de droit en Tunisie. Dans les deux cas, les gens qui sont là n'ont pas l'assurance d'être réinstallés dans des pays qui ont un système d'asile. Dans les deux cas, vous savez, la Tunisie n'a pas de loi sur l'asile. Ce qu'on déplore, c'est que les organisations internationales comme le HCR et les États qui ont un système d'asile et qui auraient pu réinstaller ces personnes n'ont pas terminé leur travail. On a un nombre très faible de personnes dans ce camp. Il est très facile de finir le travail, de résoudre cette situation. Il s'agit de quelques centaines de personnes. Il y a des camps de réfugiés dans le monde où il y a plusieurs centaines de milliers de personnes. C'est un des plus petits camps du monde. Au lieu de trouver des solutions, on a vu des événements qui pourraient laisser penser qu'on a poussé les réfugiés à fuir. Il y a eu des coupures d'eau. On sait que dans la région de Ben Gardan, les conflits sont déjà très inflammables parmi la population locale. Si en plus on coupe l'eau, non seulement on met la vie des personnes en danger, mais en plus on risque de générer des conflits. L'arrêt de la distribution de la nourriture pour les réfugiés non reconnus. On a eu l'arrêt de l'école pour les enfants. On a eu des personnes qui
qui ont été victimes d'actes racistes qui n'ont pas pu porter plainte, puisqu'elles n'avaient pas de papier en Tunisie. Et on a eu aussi des agressions de la répression de la part de la police quand les réfugiés ont voulu circuler en Tunisie, notamment aller à Tunis pour porter leurs revendications devant le HCR. Donc, on pousse les réfugiés hors du camp, on ferme le camp, mais il n'y a pas de solution derrière. Nous, on condamne l'absence de logement de conditions humanitaires qui permettent de continuer à vivre normalement, l'absence de sécurité par rapport aux agressions, aux actes racistes, l'absence de statut juridique, de réexamen des dossiers rejetés. On sait qu'il y a eu des erreurs manifestes d'appréciation de la part du HCR et de réinstallation dans des pays sûrs pour les personnes dont le statut a été accepté. Donc, notre message reste le même. Vous avez l'ensemble des communiqués de presse que le FTDES a fait depuis l'ouverture du camp dans le dossier de presse. Vous pouvez voir toute l'évolution de l'histoire de ce camp qui n'a pas amélioré la situation des personnes qui aujourd'hui y vivent toujours. Voilà, je vous remercie. شكرا لكم. نحيل الكلمة لخديجة اللي هي من الجنسية تشادية واللي كان عندها دوموند دازيل ريجتي باش تحكينا على لي كونديسيون دون لو كون دو شوشة لي كونسيكونس دو فيرميتور. نحب نذكر انه مثال خديجة يؤكد انه المسألة عندها ابعاد انسانية اكبر، تمس زاد نساء، تمس عائلات، تمس اطفال، تمس عائلات كاملة، مش مجرد افراد موجودين في الكون فقط. خديجة. السلام عليكم. أنا خديجة نور بنت شابة من مخيم شوشة من الجماعة المرفوضين. فاليوم جيناكم هنا المكتب هذا كذا مرة جينا ليا جينا للأمور المتعقدة لنا في المخيم. اليوم نحن أكثر من 1000 إنسان قاعدين في مخيم شوشة، من مرفوض، من معلق، من كل شيء. فأنتوا ما عملتوا معنا معروف. نحن اليوم قاعدين من غير خيام، قاعدين من غير مية، قاعدين في الصحراء. فأنتوا قاعدين هنا ما حسيتوا بينا بكم، ما مثلتونا كبشر. اليوم عندنا صغار، كبار سن، مريضين. فاليوم 8 شهور الموضوع كله انتوا عندكم فيه علم. حتى المويه ساكت قطعتوها مننا، ما عملتونا بشر. فاليوم وضعكم شنو لنا نحن؟ انتم مخيمكم تسكروا. شنو موضوعنا نحن؟ شنو مصيرنا نحن؟ نحن ما قادرين نمشي بلادنا، ما قادرين نتحرك في بلد ثاني. تونس ما نقدر نقعد فيها. مصيركم انتم شنو لنا؟ والله كانت تشوفونا نحن قاعدين في الصحراء وخلاص تحطونا في الصحراء لغايه نموت. اليوم جينا تعطونا الرد الكافي ونعرف نحن شنو. ممكن تتكلم لهم مع فرنسا؟ فنحن اليوم جيناكم دايرين المكان الآمن، تحطونا في مكان آمن. كانت اعتبرونا عندنا أطفال وعندنا نساء وعندنا كبار السن وعندنا مرضى راكدين لوطة لعنا، ما لاقين علاج، ما لاقين أكل ياكلوا، ما لاقين شراب يشربوا. انتم ما فكرتوا فيهم عشان تمشوا تشوفوهم.
أطفال صغار ولدوهم في شوشة قاعدين، ما فكرتوا أنتوا تمشي تشوفوه؟ أنتوا تنادونا نحن في المدينة هنا تتكلموا معانا شوية وتقولوا لنا أمشي. ما حليتوا لنا مشكلة أبدا. أنتوا تمشوا المخيم تشوفوا المخيم بعينكم شنو اللي قاعد وشنو اللي ما فيه. هل في ناس ولا ما فيش ناس؟ هل في أطفال ولا ما فيش أطفال؟ هل في، لأن أنتوا تمشوا تشوفوه. أنتوا تنادونا نحن هنا كلمة كلمتين تقولوا لنا أمشوا. هذا مش حل. وأنتوا توا أقرب وقت تقولوا مخيمكم تسكروا المخيم تخلونا هنا. الإنسان الإعلامي اللي مشى ما يخليه يخش يشوف المخيم، الصحفي اللي مشى ما يخليه يشوف المخيم. أنتوا تقولوا ما فيش بشر في المخيم. امشي شوفوا المخيم. انتوا شوفوا المخيم شنو فيه. مخيم الخيم كلها القطعة خلت الناس في الشمس. الأمم المتحدة هي ضل الإنسان، تطلع الإنسان في الشمس، تخلينا من غير خيم، تخلينا من غير مية، تخلينا من غير كل شيء. تقول حماية الإنسان، كيف حماية الإنسان؟ كان إحنا بشر زي البشر اللي بيعاملوهم البشر، مش برواحنا. نحن منهم ومنكم كبشر زيكم. عندنا أطفال زي الأطفال، عندنا نساء زي النساء، عندنا لو ما متخوفين شغل بقعدنا في الصحراء عادي ما فيش. نحن جينا للأمان، لكن الأمان ما حصلناش. يا دوب ساعت لنا أكتر وأكتر. نحن كنا في أمان وطلعتونا جبتونا للصحاري هذيل، واللي درتوا فينا درتوا. وتوا اليوم نحن جيناكم هنا نبوا الرد. شنو بتعملوا فينا؟ Okay, nice.